بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مئے مرچیگیں موضوع ہم گوں وتی گوستگیں موضوع گوما تعلق داریت۔ اگاں شمارا حیال انت کہ ما وتی گوستگیں موضوع تہا لہتے انچیں چیز ذکر کتگا، انگا آ انسان گوما آ مسئلہ پیش بیاینت یا کہ اناں یک انسانے آئین سرا عمل بکن تو انسان روچگ پروشی۔ و ما وتی مرچی موضوع تہا ان شاء اللہ العزیز لہتے ہنچیں حالات، لہتے ہنچیں مسئلہ ذکر کننت کہ آ انسان گوما انگا پیش بیاینت، آ انسان روچگا پروشنت۔ اور اے زمانگا ہستنت، بمعنی کہ اے پیسرا موجود نہ بیتگاں۔ اے ہنچیں مسئلہ انت کہ اے زمانگا موجود انت۔ اور شاہ عربی تہا گوشنتی کہ مفطرات الصیام المعاصرہ، ہما چیزاں کہ انسان روچگا پروشنت، اے زمانگا پیسرا اے نہ بیتگاں۔ عموماً اولی ہمشیں کہ آ انسان روچگا پروشیت، انگا اے مسئلہ انسان گوما انگا پیش بے، اور اے ہما انسان گوما تعلق داریت کہ آ بیچارہ گردے مریض انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مئے برات و گہار ہما کہ بیمار انت، رب العالمین درستاں شفا بدیات، آمین یا رب العالمین۔ تو اے بیچارگیں مریض کہ گردے مریض انت، اے وہدے کہ وتی گردہاں شودیت، اے انگا روچگ حالتا انت، اشی روچگ پروشیت۔ نی انگا اے انسان گوما بی کہ اے رمضان چہ رند اے روچ بدلا وتیگا بداریت، گڑا جوڑ انت۔ انگا ایشی گوما نہ بی، عاجزیں بیچارہ، کمزوریں، روچگ داشت کت نکاں، اے نی ہر یک روچ یہ جاگہا یک مسکینے ورگ وارینیت۔ تو اے بہرحال اولیگ انگا اے مسئلہ انسان گوما پیش بے تو اے انسان روچگا پروشیت، انگا انسان روچگے حالتا بی بی۔ دومی ہمش انت کہ انسان روچگ حالتا انت اور آ سگریٹ بکشی۔ سگریٹ حرام انت، انسان صحت واسطہ یک ضرر و نقصان دہ انسانا، اور ڈاکٹرانی اجماع انت کہ اے انسان نقصان دنت، اشی اضرار سک باز انت۔ تو ما گپاتیں کہ انگا انسان روچگ حالتا انت اور آ انسان سگریٹ بکشی، آ یہ روچگ پروشی، آ انسان روچگ پروشی۔ و ہمے وڑا سیمی ہمشی انگا کہ انسان روچگ حالتا انت اور آ لوٹی یکیا ہون داں، عربی تہا گوشنتے التبرع بالدم، یک مریض بیچارگ ہون محتاج انت اور تو روچگ حالتا ئے اور تو نی لوٹے کہ آ شخصا ہون دے۔ وہدے کہ یک انسانی انگا دگہ یک شخصی ہون دا، آ انسان روچگ حالتا انت، آ انسان روچگ پروشی۔ انگا انسان گوما بی تو اے جو ہون دیگ انت، اشیا شپ ٹیما بکاں بہتر انت۔ ہاں، انگا ضروری بیت، ضروری بیت کہ یک مریضے ہا ہون محتاج انت تو لوٹے یہ ہون دے، تو روچگے حالتا تئی واسطہ جائز انت، لیکن تئی روچگ اے حالتا پروشی اور تئی سرا پدندا اے روچے بدل پر بی، مطلب پدرندا ترا اے روچے بدل دارگی انت۔ و ہمے وڑا چارمی ہمش انت، یک انسانے ہون دنت، لیکن ادا نی انسان بیچارہ بیت کاں کہ وت مریض انت، ڈاکٹراں گو کہ ترا ہون دیگی انت، تئی پلان بیماری واسطہ کہ نا پلان آپریشن واسطہ۔ تو وہدے کہ اے انسان انگا ہون دا اور اے ہون باز انت، بازا چہ مراد ہمشی ادا علماء کرام قیاس کننت اے ہون دیگا گوں حجامت گوما۔ اگاں ہون باز بیتاں، انسان روچگ حالتا انت، آیا باز ہون دا، آئی روچگ پروشی۔ ہاں، البتہ یک انسانی انگا زیادہ باز ہون نہ دا، بری بری مریضاں چہ کمکی ہون کشنت، آ چیک کناں، شوگرا چیک کناں، کہ نہ دگہ ہرچ بیماری بی آئی چیک کننت، اے انسان روچگا نہ پروشیت، پرچا کہ اے نی ہون اے حالتا کم بتاں، وہدے کہ کشتنت۔ ما گپا انت کہ انگا ہون سک باز بباں، انسانیا ہون دا، آ ہون باز بباں، اے حالتا انگا انسان روچگ حالتا انت، آ انسان روچگ پروشی۔ اے پندا آ اے روچ بدلا بداریت۔ تو اے چارمیگا۔ پنچمی ہمشی کہ اے انسان روچگا پروشیت، گوشنت عربی تہا قطرة الانف۔ پٹوکی انت انسان پونز تہا انگا پشانک انت یا کہ نہ دگہ بیماری آ پونز تہا ہمیں قطرہ تا مان کاں، ہمیں درمانے گا۔ اے انگا انسان نکار استاں، انسان روچگ پروشت، انسان روچگ فاسد بی۔ دلیل انچو کہ سنن ابی داؤد، سنن ترمذی، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وبالغ فی الاستنشاق الا ان تکون صائما۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، وہدے کہ تو دزماز گرے، ہما ٹیمے کہ تو پونزا آپ مان کنے، ادا تو مبالغہ بکن، الا ان تکون صائما، ہاں البتہ انگا تو روچگے حالتا ئے گڑا مبالغہ مکن، زیادہ آپ وتی پونزا مان مکن، ہما ٹیما کہ تو استنشاق کنے، پرچا کہ انگا تو مبالغہ کنے، اے آپ بیت کن کہ تئی نکا رواں۔ و ہمے وڑا یک مریضے تو پونز تہا ہمے قطراتاں استعمال بکن، ہمے پٹوکی انت، اور اے انسان نکا دا رستاں، انسان روچگ پروشیت۔ ہاں البتہ لہتے ہست کہ انسان نکا دا نہ رساں، لہتے ہنچی پٹوکی ہا، لہتے ہنچی قطرات ہا، آ انسان نکا دا نہ رسنت۔ آئی متعلقہ علماء کرام ارشاد فرمینا کہ آ روچگا نہ پروشیت، آ روچگا نہ پروشیت۔ واللہ اعلم۔ تو اے بہرحال لہتے ہنچی مسئلہ تاں، ہنچی چیز تاں کہ انگا اے انسان گوما پیش بیاینت، انسان روچگ پروشی۔ نی ما ہما مسئلہ ذکر کنیں، ہما چیزاں ذکر کنیں کہ آ انسان روچگا نہ پروشنت۔ و بعضی مسلمانی ماہ رمضان تہا شن بابتا جست کنت۔ تو اولی ہمش انت کہ انسان انگا اشیا روچگ حالتا استعمال بکنت اور آ انسان روچگ نہ پروشی، آئی عربی تہا قطرۃ الاذن۔ انسانی وتی گوشا وہدے کہ درمان مان کنت، قطراتانی شکلا گوش تہا قطرہ مان کنت، درمان لہتے بنت، اے انسان روچگا نہ پروشیت۔ انگا انسان روچگ حالتا انت وتی گوش تہا ہمے قطرہ استعمال بکنت، اے انسان روچگ نہ پروشی۔ اولی ہمش انت۔ دومی ہمش انت کہ یک انسانی انگا وتی چم واسطہ یک درمانے استعمال بکنت، بحیث کہ قطرہ شکلا ببنت، او چم تہا قطرہ مان کنت، ہمے درمانا زیریت، لہتے قطرات وتی چم تہا مان کنت، اے ہم انسان روچگا نہ پروشیت۔ و ہمے وڑا لہتے مردم جست کن کہ آیا روچگ حالتا ما انگا سریمک بجنیں چما، اے سریمک مئے روچگا پروشی ولا انا؟ سریمک ہم انسان روچگا نہ پروشیت۔ و ہمے وڑا سیمی ہمش انت، لہتے مریض انت، آ گولی زیرنت، پدا ہمے گولیاں وتی للک چیرا ایر کننت اور غالباً اشیا کہ استعمال کنت ہما بیچارہ کہ دل مریض انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی سرجمیں مسلمان کہ بیمار انت، رب العالمین درستاں شفا بدیات، آمین یا رب العالمین۔ انگا یک انسان روچگ حالتا انت تو بیچارہ دل مریضے، آ انگا وتی للک چیرا ہمے گولیاں ایر بکنت، آ انسان روچگ نہ پروشی، پرچا کہ اے ورگ و چرگے نہ انت، نہ ورگ و چرگ برابر انت، تو اے انسان روچگ نہ پروشی اور ایشی روچگ بالکل برابر انت۔ ہمے وڑا چارمی ہمشی انت کہ انسانی انگا روچگ حالتا انت اور آ ملم استعمال بکن، گوشنت عربی تہا مراہم، اے ملم انسان روچگا نہ پروشنت، انسان روچگ بالکل برابر انت، پرچا کہ اے ورگ و چرگ برابر نہ انت۔ و پنچمی ہمشی انگا انسان گوما اے مسئلہ پیش بے، یقیناً انسانی اشیا استعمال بکن، انسان انگا روچگ حالتا آ انسان روچگ نہ پروشی۔ اکسیجن استعمال کنگ، انگا یک مریض اکسیجن استعمال بکنت روچگ حالتا، اور گیشتر اشیا ہما مریض بیچارہ استعمال کنن کہ آیانی ساہ تہا آیانی مسئلہ ہست، گوشنت نفس تہا آیانی مسئلہ بنت، ہما ای اکسیجن استعمال کننت۔ تو شاہد ہمشیں کہ راجحیں قول ہمش انت، واللہ اعلم، اشانی روچگ صحیح انت، اشانی روچگ نہ پروشی، انگا ای روچگ حالتا اکسیجن استعمال بکنن تو اشانی روچگ بالکل برابر انت۔ و ہمش تہا داخل بی ہما مریض کہ آیاں ہم بیچارگاں ساہ مسئلہ ہست، آ بخاخ استعمال کننت، عربی تہا گوشنت بخاخ الربو، ہمائیں کہ ساہ مسئلہ ہستیں آ ہمے بخاخ استعمال کناں، آ وہدے کہ روچگ حالتا ہمے بخاخ استعمال بکنت، آئی روچگ نہ پروشی، آئی روچگ بالکل صحیح انت۔ و ہمے وڑا اشتہا داخل بی کہ ہما انسان کہ ساہ مسئلہ ہیں بیچارگاں، آئینی دگہ یک ہم یک علاجی ہا، لیکن آ گولیاں ذریعہ بی، ہمے گولیاں تہا لہتے پوڈر مان انت، اشیا گوشنت کہ مریض اشیا بزیری، ہمے گولیا کہ پوڈر مان انت، اشیا مریض ء دینت، گوشنت دپے بکنی، پندا اشیا ایر ببر۔ تو انگا آئینا ای علاج استعمال کو اور آ روچگ حالت آیاں، ادانی اشانی روچگ پروشی، ادانی اشانی روچگ پروشی۔ و ہمے وڑا ہفتمی ہمشی یک انسانی انگا روچگ حالت آئیں تو رو اسپتالا و ڈاکٹر گوشنتی کہ ما ترا بنج کنی، بمانا کہ ما ترا کمکے بے ہوش کنی تئی علاج واسطہ، آیا اے نی جو گوشنتی عربی تہا التخدیر، اے انسان روچگا پروشی ولا انا؟ علماء کرام ارشاد فرمائننت، انگا اے جو بنج انت، مریضا کہ بنج کننت، بے ہوشی کننت، اے انگا لہتے لمحاتانی واسطہ بی، بیس کہ کسانی آپریشنی، کسانی علاجی شے دینت، اے روچگ حالتا انگا اے مسئلہ چہ گوما پیش بیت، ایشی روچگ انشاءاللہ برابر انت، ایشی روچگ بالکل صحیح انت۔ ہاں، البتہ انگا یک انسانی آیا بنج بکناں، تیا بے ہوش بکناں، پورا روچا آ بے ہوش انت۔ روچگ حالت آیا شو اسپتالا آ بنج اش کو، بے ہوش اش کو، آ پورا روچانی بے ہوش انت۔ آیا اے انسان نے روچگ پرشتا ولا انا؟ ادا علماء کرام گوشنت کہ بلے ہو، آئی روچگ پرشتا۔ و لازمی انت نی اے انسان اے روچے بدلا پدنا بداریت، پرچا کہ اے پورا روچا بے ہوشا۔ لہذا علماء کرام گوشنت، انگا یک انسانی شو اسپتالا مطلب بے ہوش اش کو، آ انگا پاد کے صحب سرا، سواء آ صحب سرا اولی حصہ بی بی یا کہ نہ نیم روچ بی بی، لیکن بشرط کہ صحب سرا کمکے پاد بے، اے انسان روچگ صحیح انت، اے انسان روچگ نہ پروشی، پرچا کہ یک کسانی جزئی یا کسانی حصہ یا صحبا ہوش تہایا۔ واللہ اعلم۔ و ہشتمی ہمشیں گوشگو من انشاءاللہ تی مرچیگیں موضوع ما ہلاس کننت۔ انگا اے مسئلہ انسان گوما پیش بے، انسان روچگ حالتا انت اور آ انسان روچگ نہ پروشی۔ انگا یک انسان یا روچگ حالتا وتی دنتانے کشے، بلے ہو لہتے مردمان دنتان درد کننت یا بیچارہ مجبور بان کہ ما اے دنتان بکشیں اور آ روچگ حالتا انت۔ آنی جست کناں کہ آیا روچگ حالتا ہمے دنتان کہ ما کشے، مئے روچگ پروشی ولا انا؟ پرچا کہ وہدے کہ انسانی دنتانا کہ کشنت، انسان چہ زیادہ ہون در نہ۔ لہذا علماء کرام ارشاد فرماننت، چونکہ شیخا ہمے دا ذکر کتا کہ آ انسان روچگ نہ پروشی اور آ انسان روچگ بالکل صحیح انت۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ءَ لہتیں ہنچیں مسئلہ ما ذکر کو، لہتیں ہنچیں چیز ما ذکر کو کہ آ پیسرگیں زمانگا موجود نہ بیتگاں، اے ہمے زمانگا موجود انت۔ اشاں عربی تہا النوازل ہم گوشاں۔ و ہمے وڑا ہم ما زانت کہ آ کجام چیزاں، کجام مسئلہ آں اگاں انسان گوما آ چیز روچگ ءِ حالت ءَ پیش بیاینت، انسان ءِ روچگ نہ پروشی، انسان ءِ روچگ نہ پروشی۔ و دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.